میکوں خوشی تھی، میݙے واسطے اعزاز، خضر بھائی میݙے ویڈیو چ آندے پن۔ Thank you سمیع بھائی، تساں سینئر ہیوے ساݙے۔ سر نہیں، محبت تہاݙی، تہاݙی عاجزی ہے۔ ہاں جی سائیں، لیہ دی آن، لیہ دی شان، ون اینڈ اونلی خضر بھائی۔ ماشاءاللہ بہت زیادہ فین فالوئنگ انہاں گروتھ کیتی ہے، ساݙے سامݨے انہاں the life change تھئی ہے۔ تے انہاں کوں میں اے پچھساں کہ کافی لوگ دیکھا دیکھی ایں فیلڈ وچ آندن، تے سیم ٹو سیم خضر عمر بھائی دے کر کنٹینٹ بݨاوݨ شروع کرن، تھوڑی دیر بعد او ڈس ہارٹ تھی کے ٻہہ ویندن۔ تے ایجھے لوکاں واسطے کیا میسج ݙیوݨا چاہسن؟ کیا ہر بندہ فنی کنٹینٹ ہی کامیاب تھی سڳدا ہے یا ایندا ہک پروسیس ہے پیا؟ تے مزید تہاݙی ملاقات کراندے خضر بھائی نال۔ جی خضر بھائی۔ السلام علیکم جی۔ یار میں ایہو کجھ آکھݨا چاہساں کہ ہر بندہ فنی نہیں کر سڳدا، کیونکہ ہر بندے the body language, اوندا اپݨا ہک انداز ہوندے، اپݨا اپݨا ٹیلنٹ ہوندے۔ اگر تساں فنی کنٹینٹ نہیں وے بݨا سڳدے، تساں ٹرائی کرو ولاگنگ دے وچ، تے ٻئے وی ٻہوں سارے ٹاپکس ہن پئے، انہاں دے اتے تساں کم کر کے وی کما سڳدے وے۔ اگر تساں ایں پاسے وچ مطلب سروں کم نہیں وے کر سڳدے تاں فری لانسنگ وچ لڳے ونڄو، آن لائن ٻئے وی ٻہوں سارے کم ہن پئے۔ تے جیویں تساں ڳالھ کیتی ہے کہ کنٹینٹ کاپی کریندن، تاں میکوں ایندے وچ کوئی مسئلہ کونی، اگر کاپی کر کے انہاں دا چلدے تاں میکوں خوشی تھیندی ہے۔ زبردست۔ کہ باقی اڄ کل جیڑھا نا ٹرینڈ ٻہوں زیادہ چلا ہوئے ویڈیوز بݨاوݨ دا، چھوہراں کوں مطلب ݙیہدے ہیں جیڑھے لڳے رہندن ویڈیو دے اتے، تاں ٻہوں اچھا لڳدے ساکوں ݙیکھ کے کہ کوئی نہ کوئی کم تاں کریندے پن، تھوڑا ٻہوں کماندے وی پن اتھوں۔ اللہ پاک مزید انہاں کوں ترقی ݙیسی ایندے وچ۔ تے خضر بھائی جیڑھے نویں کنٹینٹ کریٹر ہن، او تہاکوں اڄ ݙیہدے پن کہ اڄ خضر بھائی فلاں شے کمائی ہے، فلاں شے، لیکن او انہاں کوں لڳدے کہ او پہلی ویڈیو تے وی انہاں کوں اتنے پیسے آوݨ شروع تھی ونڄن۔ جی۔ لیکن تہاݙی ماشاءاللہ میرے خیال 2 سال آلموسٹ اتھوں پچھاں وی سٹرگل ہے پئی۔ ہاں جی۔ تے انہاں کوں ہک میسج ݙیسو کہ ہک شاید ہک پورا پروسیس ہوندا ہے، رزلٹ فوراً نہیں ملدا رہندا۔ ہاں جی، ایویں ہی ہے جیویں سمیع بھائی ہوݨی ݙسیندے پن، محنت دا صلہ ہمیشہ ملدا رہ ویندے۔ ایں فیلڈ دے وچ کوئی وی شارٹ کٹ کوئی نہیں ہوندا۔ بالکل۔ اکثر لوگ شارٹ کٹ ڳولیندے رہ ویندن کہ ساکوں کوئی شارٹ کٹ لبھ ونڄے بس تے اساں امیر تھی ونڄوں جلدی جلدی۔ ایں نہیں ہوندا، محنت کرݨی پوندی ہے۔ اساں خود تقریباً 3-4 سال توں محنت کریندے پئے ہیں تے ہݨ آ کے اللہ پاک جیڑھے نا رنگ لا ݙتے۔ تساں وی محنت کرو، اپݨے کم دے وچ 101% ݙیو۔ جݙݨ تساں اپݨے کم دے وچ 101% ݙیسو تاں تھی وی نہیں سڳدا کہ تساں اوں کم وچ کامیاب نہ تھیوو۔ بالکل۔ بہت خوشی تھی۔ میں تہاݙے سامݨے زندہ مثال ہاں پیا۔ بالکل۔ میں اپݨے کم دے وچ 100% ݙتے تاں کتھوں چا کے اللہ پاک نے کتھاں پہنچا ݙتے۔ تساں وی محنت کرو، اللہ پاک تہاݙا وی ساتھ ݙیسن۔ بالکل، میکوں خوشی تھی، میݙے واسطے اعزاز، خضر بھائی میݙے ویڈیو چ آندے پن۔ Thank you سمیع بھائی، تساں سینئر ہیوے ساݙے۔ سر نہیں، محبت تہاݙی، تہاݙی عاجزی ہے، سلامت رہو سر۔